الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويزع به آخرين أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جناب صدر مجلس دیر انتہائی معزز و مکرم علماء کرام مفتیان عظام شیوخ کرام دمسلک اہل سنت والجماعت سر تعلق لرن کو ڈیرو غیور مسلمانان ورونو نن ستاسو هغه مهنتونه او کاوشونه تقریبا ښکاره دي رنګ یې روړو چې ما دا دومره عمر والا مشران ولیدل چې د سید الکونین صلی الله علیه وسلم باندې کم قرآن نازل دی خالق ارض و سما دا عرش برینا دا غی نزول کرده دے آخری پیغمبر خاتم الانبیاء والرسل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے دا غی نزول شوے دے اواغ قرآن کریم نن ما شمان لا سکے چید دا سی سپنگرو پا جبو باندے ہم تکمیل تورا سیدو چه داغی دسپین و ویختونا زمان رب لحیا ورزی یقیناً دا سپینگیری سپین و ویختو والا زمان اللہ لدین حیا ورزی او چه دی پا جب و باندے پا دینن مادی دور کے قرآن کریم دل تجاری و نن اغا تکمیل ترسی زمان اللہ با دا فرشتو پا مجلس کے سمر فخر کردی زمان با اللہ د خپل رضا سمره اعلانات کړي زما الله به فرشتو ته ضرور ویلي چې الم اقل لکم انی اعلم ما لا تعلمون عزیزانو قرآن کریم دومره په اسانه باندې نه دی راغلی بقی بن مخلد یو طالب علم دی په انلس کې اوسیږي چا نه واورېدل چې امام احمد بن حنبل رحمه الله تعالی دیر لوی حستی دا دیر حدیث ورته یاد دی دیوی چیز دا احمد بن حنبل مجلس تلاڑ شم او داغن حدیث وورم او بیا پخبل علاقه کی داغا حدیث و ترویجو کم خلقو کی خوارکم کده انگلسنا دا بغدادی صاحبو لگی نو تر بغداد پوری دا انگلسنا تقریبا چی او تیز گاڑی زی نو پا تیز دن او شپو کے تیس روزے او شپو کے باغا اونا رسی دے پیادہ روان دے ان لسنا بغداد تا روان دے التا احمد بن حنبل نا حدیث دا کول غواڑی احمد بن حنبل چکلا دا کلام اللہ تذکرہ راغلا نو دلویلو بادشاہانو با دربار کے دا اعلانو پڑو چا القرآنو کلام اللہ غیر مخلوقین
چه کلام نفسی قرآن کریم چه دے دا کلام اللہ دے دا دا اللہ کتاب دے او دا اللہ کلام دے او دا اللہ کلام مخلوق نشکے دے چه کل دا خبر کولا آغا ظالمان و بادشاہان و غلب دا غا زمانہ کی سزاگان ورکولے حتیٰ کہ آغا وقت مراغے چه احمد بن حنبلی اوستنی پوری اتڑلو شاتن پی دو کوڑو گزارو نا کی گی پا آغا کوڑو گزارو نو سارا داغ داغ اخپل پر دک پر توغاق کی یو تار پاتے دے نور پر توغاق اوش لے دو احمد بن حنبل پا داغ وقت کے رب دا سوال کئی ربا ننکدہ دمرا والو ٹکولو تا ما غاڑے خدا زما پر وردگارا تکلیفات و مسائب راغلل ربا استاد کتاب پا وجبان دیری دا ظالمان استاد کتاب دا غا عظمت او دا غی وقار دا بیان غلو پا پاداش کے باتا سزاگان را گئی ربا پٹولو سزاگانو باندے تا مالا استقامت را گڑے دے لیکن پروردگار رانن کزما حیاء لڑا کغیرت میں لڑو ربا دنیا کے بڑے رسواشم زما پروردگار را زما دا پردیو دا حیاء تلا جو ساتا کوڑی چلی دے اخیر ٹول پر دعا خوش لے دو لیکن دا احمد بن حنبل پردہ دا غپر دگ برا پا بدن پوری ملسک تڑ لے پا آتی شو اس دا حالات چالو دی او دا دی حالاتو پا دا وقت کے امام احمد بن حنبل دے زی کے وال خوری ٹکول خوری او دا والو ٹکولو پا دا زمانہ کے دا زمانی بادشاہ اگر پہ پابندی لگولی دا چھے احمد بن حنبل در شید تصدیق شید اس صحیح شید اس صحیح شید چھے وی چھے دا زمانی بادشاہ پا دا باندی پابندی لگولی دا چھے تبا دا کورنا باہر قدم نگ دے گویا 144 دا پہ پدغ واقعی امام احمد بن حنبل کو پا قید و بند سعودو نہ تی رئی پا خپل کور کے نظر بندے دا درشلی نہ باہر کے قدم کے خودو گزارا اجازت نشتا التنا بقی بن مخلط دو انلس نر آروان دے چکل را اور سیدو دلتے تپو سکڑو خلق وردوئی پا میاشتو پی آدپا سفر اکڑے دے پی ابلغ پی سر تور سر پا منڈا منڈا حدیثو پسی را روان دے ننوگورا عزیز انن پتا کال کے تناستے تا تا مدرسہ کے استاز ناستے مفتی اکبر علی صاحب حفظہ اللہ تعالی داغدہ ٹول ٹیم ساپ حفظاد حفاظت دپارا ساد دن دا ترویج دپارا تا تا کلم حق را رسول دپارا قرآن کریم یادونا را رسول دپارا دا پیغمبر حدیث دا رسول دپارا روز و شفی اکڑی دینن تا تا دیز ناز دی لیکن کچری پخبلن اس دیز مانا با دی نظر و گرزے آغا زمانہ کی بادشاہ تا اگورا کوڑی ورکی حلتن طالب علم شپگ میاشتی پیادا پار آروان دے چکل دد وطن تر اور سیدو تپوس کئی خلق ورتوئی احمد بن حنبل مکور کی نظر بندے بہر راتلو اجازت نشتا دے مہران حیران گوری لارو دا احمد بن حنبل دا دروازے بخوا کے کے ناستو او دائی او بھانا جوڑکڑوئی خیر روڑی اللہ موبخا یو سڑے تیری گی بل تیری گی طالب علم پلا رکے ناس دے دا خیر دا پارے سادر خور کڑے دے خلقونا زکاتو خیراتو صدقاتو دا غفتو آوازو نہ کئی اچانک دا احمد بن حنبل بن ذرا ہوا تا اگے سرا سا درہم دے یا دینار دے یا ور سرا سا لغن دے سشے دے چھ فقیر لے ورکڑو فقیر ورتوئی لگا اترے گا ورکوٹے چٹی لکلے دے زمان پا دے چٹ ویدا با احمد بن حنبل تا ضرور رسے امام تبو آیا چستائی امیل مر آگلے دے پلا رکے زاننا گدا جوڑ کڑے دے پا آگا چٹ کی لکلے دے امام صاحب ماد انلسنا دم روگت سفر کڑے دے تانا حدیثو اور دو دا بھارا لیکن مادل تا اور دل بتا با بندی دا تا دا کورد چوکٹنا باہر قدم نشکے خودے ورتے وے حضرت ذرا غلے مستا شاگردہ لا لیکن ساد شاگردہ اجازت نشتا حضرت ما تا پس طریقہ باندے احادیثو آیا نستا استازی اوزان لستاد شاگردہ ساد شفقت غلاز پخفل سر باندے خوارم زتان حدیثو ویل خوارم کلچ امام احمد بن حنبل پرچیو کتا
خپل وینځي ته وایي دی پسې طریقه باندې کور ته رادن نه کړه. د شپې چې کله د حکومت سترګې پټې شوې اچانک دا بقی بن مخلد کور ته رادن نه کړو. احمد بن حنبل ورته وایي په ما پابندي ده، هغه ورته وایي حضرت سه صورت راوباسا، لیکن بهر طریقه حدیث ویل غواړم. هغه ورته وایي څنګه به وایي؟ وی حضرت بس صورت رہو باسا، ما تزلت رسوائی برداشت کول، اگر برداشت کول ما، لیکن در رب در پیغمبر احادیث تانا ضرور اوری دل وارم، جز سند متصل کم تانا احادیث وارم، اگر بزبل چاہتا رسو ما. امام احمد بن حنبل ورتوی پما کو پابندی دا، لیکن یو طریقہ دا کی دیشی چتا ٹول اور از دغزے کے ناسے او د گرمی په وخت کې یا د ماخام په وخت کې یو وخت زما دروازه ترازی او په دروازه باندې وای چې روټه روړی د الله پر رضا باندې کله چې ما تاسو आवाज راو رسیږي زب وینزا گاڑے تکو ما خپل باندې با روټه راخلم او زب دروازه ترازم کله چې تعالی روٹے درکو ما روٹے درکو لو دوران کے بزے ہو حدیث اندر تبیانو ما روز تیری دیش پی تیری دی ہفتیم تیری شوی میاشتیم تیری شوی 360 دن تک بقی بن مخلد احمد بن حنبل پہ دروازے کے دروازے پہ کھڑے ہو کر سوال کر رہا ہے، مانگ رہا ہے اللہ کے نام پہ ایک روٹی دے دیجئے گا. اللہ احمد بن حنبل روٹہ رواخلی لار تراشی لار کی فقیر ولاڑ دے فقیر لے او روٹہ ور کی او ورداد پیغمبر حدیث بیان کی چبھی قال حدثنا فلا عن فلا عن فلا قال قال رسول الله صلى الله عليه وسلم طالب علم یو حدیث ووری بیا سلیرش گھنٹی انتظار کئی سلیرش گھنٹی بعد بیا دروازے تورشی بیا ور ڈبئی وید اللہ پر رضا باندھی اور ٹہرا گئی 360 دن تیر شو پورا کال تیر شو پیو کال کے صرف 360 احادیث ووری دل اگے پسینہ کے محفوظ کڑل او خپل وطن تا واپس کوچ گئی چدا حدیث باز نور خلق کو تار سوما. آج اگر میرے وطن کا بوڑھا آج اگر میرے وطن کا بچہ گھر سے نکلتا ہے مدرسے میں آتا ہے اساتذہ تشریف فرما ہے اکابر تشریف فرما ہے بچہ آ جاتا ہے الف سے بات شروع ہو جاتی ہے یا پہ ختم ہو جاتی ہے پھر الحمدو سے شروع ہو جاتی ہے والناس پہ ختم ہو جاتی ہے پھر حدیث کا سلسلہ چلتا ہے کبھی فقہ کا سلسلہ چلتا ہے کبھی علم الکلام کا سلسلہ چلتا ہے کبھی لغت کا سلسلہ چلتا ہے کبھی ادبیات کا چلتا ہے کبھی نحو صرف کا سلسلہ چلتا ہے چلتے چلتے جب تمام احادیث یہاں سے مکمل کر کے پگڑی بنوائی جاتی ہے اس کے بعد تخصص فی الفقہ تخصص فی المناظرہ وہ بھی پڑھایا جاتا ہے اس کے بعد طالب علم جب اپنے گھر جاتا ہے گھر والوں کو کہتا ہے رب نے مجھے علم عطا فرمایا لیکن 4-5 سال میں 8-10 سال میں فقہ کا بھی ماہر حدیث کا بھی ماہر علم الکلام کا بھی ماہر اور صرف و نحو کا بھی ماہر لیکن اس زمانے میں تکلیفوں کو ذرا دیکھو وہ مشقتیں بھی ذرا دیکھو بقی تو آیا 6 مہینے پیدل سفر کر کے 1 سال میں صرف 360 میرے پیغمبر کی گفتگو میرے پیغمبر کا گفتار میرے پیغمبر کے زبان اقدس سے جو شگوفے نکلتے تھے وہ مل گئے پھر 6 ماہ وہ دوبارہ پیادہ پاس سفر کر کر کے اپنے وطن پہنچ جاتا ہے وہ یا 2 سال میں 360 حدیث لے کر اپنے پیغمبر کا فرمان لے کر اپنے وطن پہنچ کر اس پہ خوشی ادا کرتا ہے کہ ربا تو نے علم عطا فرما دیا اب میرے لیے تیرے لیے کتنے شکریہ کا مقام ہے چیغت گورم چیغا پدوا کال کے یو کال دریوی غاڑی دبلی غاڑی سفر دے پا یو کال کے صرف درے سوا شپیتا حدیث ور تزدکی گی او دلتاو گورا زما باغو بہار تا
پزرگنو لکونو احادیث دی دا فقی مسائل دی دا قرآن آیاتو ندی علم الکلام دے علم البلاغت دے ادبیات دی ورپسی رازا صرف و نحو دی تجوید دے قرآن دے دا ٹول در تدلتا کابر بیان کینو توائے سبحان اللہ نہیں نہیں بلند آواز سے نہیں یہ تو کوئی آواز نہیں ہوئی سبحان اللہ وہ ایسی بلند آواز سے سبحان اللہ کہہ دو کہ فرانس کے کتوں کو بھی پتا چل جائے کہ مفتی اکبر علی صاحب حفظہ اللہ کے مدرسے میں محمد الرسول اللہ کے شیدائی موجود ہیں وہ ایسی بلند صدا لگا لو ایسی آواز نکالو کہ کینیڈا کے بدماشوں کو بھی پتا چل جائے کہ محمد الرسول اللہ کے شیدائی موجود ہیں کلچ استاد شعبان میں عش راشی دوین کال دے شعبان راشی او پہ شعبان کے دو قرآن باغو بہار چالو کی گی دا صرف نحو باغو بہار چالو کی گی دا تفسیر باغو بہار چالو کی گی دا مناظری دا کورس باغو بہار چالو کی گی یورپ نا اعلان راشی چی مسلمانانو تا ہوا یا چی وہ ساغ دور راگے کم تا چی شعبان ویلشی او پہ دیکھے خوشخبری بعد رمضان ملاوی گی دا قرآن اگا باغو بہار وا دا بندول دا پارا دا کرونی اعلانوشی بیاچی کلا شعبان لارو رمضان لارو ورمسی شوال لارو زی قیدہ زی الحج لارا حجیم چپکڑو عمریم چپکڑے قرآن ختمونیم چپکڑل دوریم ٹولی چپکڑے نو دا زی الحجین بعد با بیا دا بدماشانو وقت رازی او دا محرم پڑن بی تاریخ باندے کرونا دا دے ملک ناوالو زی آیا عزیزانو داویل خوارم آیا مجھے پھانسی بھی لگ جائے مجھے ہتکڑی لگ جائے مجھے بیڑیاں لگ جائے رب کعبہ کی قسم پر مجھے بڑی حیرانگی میرے اکابر نے دین کیسے پہنچایا اور دین پہ پابندیاں کس انداز سے لگائی جاتی ہے عزیزانو لوگوں دیکھ پل درد دل ببیان کم آیا زمان کابرو بلال زمان دا پیغمبر مدرسے تراغے دا دیکھ پینے نیولے دے لارو کسو کی راکا گی بلال پشکو کی راکا گی ریگستانونو کی راکا گی بیاورتان گارونا کینے بلال پاگے باندیم دا حد حد ناروائی لاسو پوکی ورلمی خونٹا کوئی بیام دا حد حد ناروائی امام احمد بن حنبل تاو گورا تم پا ما پا بندی اولا گوا تا پا بندی اولا گولا یو کالو شو زمان مدرسو سرا ناروا ظلم و سلوک کے داغے لیکن او گورا سعودی عرب اندی حکومت پہ یو کال کے شپک زرہ حافظان پیدا کئی عرب امارات دا پہ یو کال کے دو زرہ حافظان پیدا کئی شام پنزل سوا پیدا کئی عراق 1000 پیدا کئی دا سے مصر تو گورا دو زرہ پیدا کئی لیکن زمان دا وطن دا ملنگانو نمبر راغے زمان ملنگانو اعلان اکڑو چدا حلی دیو بن مدرسو پدی یو کال کے قوم لا یو لاکھ پنزل زرہ وزان ورگڑل نہیں نہیں سر بلند جرات بان جرات بان سر بکف سر بلند نرات تکبیر زر پہ چھگا باندے وایا باطلا کتا ہر قسم پابندی ہو لگے رب کعبہ کی قسم اس وطن میں ایسے ملنگ رہتے ہیں ایسے دستار و جبے والے رہتے ہیں جو کبھی کبھی جب سو جاتے ہیں تو پھر بھی زبان پہ رب کا کی رب کا کلام ہوتا ہے سبحان اللہ ذرا بلند آواز سے سبحان اللہ تم پابندیاں لگاؤ میں قرآن پڑھاتا جاؤں گا تم پابندیاں لگاؤ میرے رب کی کتاب نہیں رکے گی رب کعبہ کی قسم دنیا کے آخری کونے تک پہنچا کے دم لیں گے انشاءاللہ نہیں نہیں بلند آواز سے بلند آواز سے انشاءاللہ ہم اپنے مدرسے کی چوکیداری کریں گے انشاءاللہ ہماری کتاب چلتی رہے گی انشاءاللہ
ہمارا قرآن چلتا رہے گا انشاءاللہ، ہماری احادیث چلتی رہے گی انشاءاللہ، ہم مدارس کا دفاع کریں گے، ہم اپنے علماء کا دفاع کریں گے، اور یہ مت بھولنا، یہ مت بھولنا، الحق خان نے 15 لاکھ کے سروں کے مینار بنائے تھے، ہلاکو خان آیا لاکھوں علماء کو قتل کیا، انگریز آیا 4 لاکھ کو سور کی کھالوں میں بند کر کے جلایا گیا، وہ دلی سے لے کر خیبر تک ہر درخت کے ساتھ لٹکائے گئے، پر میرا قرآن ختم نہیں ہوا، آج بھی میں وہ اعلان کرتا ہوں، ہم مر جائیں گے، ہم تکے تکے ہو جائیں گے، پر اللہ کی کتاب کو دنیا کے آخری کونے تک پہنچا کے دم لیں گے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔